بلڪل هڪڙو سنڌ جو عاشق هو سو سنڌ لاء جنگ وڙهڻ پيو وڃي يا هڪڙي جدوجهد تي پيو وڃي ته هن جي محبوبا هن کي جهليو، هن کي چيائين ته تون مون کي ڇڏي نه وڃ، توکان سوا ڀلا ٻيو منهنجو هتي ڪير آ؟ ته هن سنڌ جي عاشق پنهنجي شاعرانه انداز ۾ فرمايس، چيائينس ته تنهنجي ٻانهن ۾ چوڻين جي موسم هجي، تنهنجي پيرن ۾ ڇيرن جي ڇم ڇم هجي، ڏور توکان قيامت تائين غم هجي، منهنجي راهن ۾ ڪنڊا وڇائي نه تون، مون کي زلفن جو قيدي بڻائي نه تون، ڇت مان تاريخ جو ورق بڻجي وڃان ۽ صدين تائين لکبو ۽ پڙهبو رهان. قرض تنهنجو به مون تي وڏو آ مگر ڇت ڌرتيء جو ٿورو مان لاهي وٺان، مان بخاري ڀٽائي بچائي وٺان، سنڌ جي هر سچائي بچائي وٺان، ائين نه لوئي لڄائي بچائي وٺان، تنهنجي سڏڙن تي سجني سدائين وريس، تنهنجي هر درد ۾ توسان شامل رهيس. هاڻي مون کي ڏکايل وطن ٿو سڏي، لاش ڪنهن جو پرين بي ڪفن ٿو سڏي، مون کي ٿر جو ٿڪايل بدن ٿو سڏي، مون کي قيدي هٿن سان امن ٿو سڏي، ڇت دودي جي ڌرتي بچائي وٺان، هوشو هيمونء جي هستي بچائي وٺان، ان کان پوء جي وريس تنهنجي در پرين، تنهنجي نيڻن تي ويهي پوء ڳالهيون ڪبيون. تنهنجي زلفن کي ويهي پو سهلائبو، توکي تنهنجي ئي ڳالهين ۾ بهلائبو، توکي تنهنجي ئي ڳالهين ۾ بهلائبو. واھ جي واھ ماشاءالله پڳلي رلاؤگي.